شيشو ڪونهي، تڏهن يار چوڪيدار. سلام عليڪم ابا. وعليڪم السلام، وعليڪم السلام، چئو چاچا حڪم ڪريو جلدي ڪريو. ابا حڪم ته حاڪم هلائيندا آهن، اسين مشڪين ماڻهو بس آياسين هتي لاريء ۾ چڙهي، شهر ۾ ڪم آهي سو. چاچا this is no time I am, مون وٽ وقت ڪونهي، جلدي ڪر اڃا آفيس به ٺاهڻي آهي، جلدي ڪر مطلب بيان ڪر. ابا ملتب، ملتب هر ڪوئي پنهنجو ڪندو آهي ٻچا، اسين به توکي پئسا ڏينداسين ابا. او چاچا پئسا ته ڏيندا پر اهو ٻڌاء نه هتي ڪهڙي ڪم سان آيو آهين؟ ابا آئون به هتي ڪم سان آيو آهيان، ائين ڪو نه آيو آهيان ابا. چڱو چاچا اهو ٻڌاء ته ڀاڙي ۾ کٽو آهين ها؟ دوا جا پئسا گهرجنئي يا ڳنڍ ڪپجي وئي اٿئي؟ اچئي 5 روپيا پچر ڇڏ منهنجي. نه ابا نه، اهي تون پاڻ وٽ رک. الله ايمان جي سلامتي ڏي. حق ائون به رکي، ناحق ائون به رکي. اسان حق حلال جي ڪمائيء وارا حرام جي ڪوڏي به نه قبوليون ابا. ڀلي چاچا، ماڻهو ته سون ۾ تورڻ جهڙو آهين، پر هاڻي ٻڌاء نه آئون ڇا ڪريان، ڪيئن ڪريان، ڪاڏي وڃان؟ منهنجو سپرنٽينڊنٽ صاحب اچڻ وارو هوندو. تون هاڻي وڃ، پوء اچجانء. خدا حافظ. ڏاڏا، ڏاڏا تون ئي ٻڌائينس نه ته اسان هتي مسافر خاني ۾ ترسنداسين. مسافر خاني ۾ ترسندا؟ ها. ته پوء ائين چئو نه، ڳالهه کي گهمائي ڦيرائي پيا ڪيو. سو چاچا، اسان وٽ فيملين لاء پردي جو انتظام به آهي. چڱو هاڻي توهان وڃو ۽ پوء وري شام جو اچجو. هي اوور ٽائيم مسافر خانو آهي نه، سمجهئي چاچا؟ سمجهه اسان ماڻهن کي ڪاٿي ابا، کڻي تون ئي سمجهاء. ته پوء ٻڌو، شام جو اچجو سج لٿي مهل، آئون اوهان جي رزرنوينشن ڪري ٿو ڇڏيان، مطلب ته بستو بند سڀ ٿي ويندو، اوهان فڪر نه ڪريو. هينئر اوهان وڃو، شام جو اچجو، وڃو. ائين ابا؟ ها. ڏاڏا چوي ٿو ته شام جو اچجو ته اسان جي ترسڻ جو بندوبست ٿي ويندو. بلڪل ائين، ڇو ته هي مسافر خانو اوور ٽائيم مسافر خانو آهي، شام جو کلندو آهي، ڪمپني جو مال آ. چڱو سلام عليڪم. وعليڪم السلام. هلو ڏاڏا هلون. چڱو ٻڌ چاچا، جڏهن اچين نه ته پوء پرئين پاسي کان پوئين گيٽ کان اچجين، بيڪ ڊور، Back Door، کان. ابا، هيء بيگڙي آهي، ڍور ٻور ڪو به ڪونهي اسان سان. اوهان ان جو ڪو به کٽڪو نه ڪج. امان، تون ئي سمجهائجانء چاچي کي. منهنجو مطلب آهي ته پريان پاسي هڪڙو ننڍو در آهي، اتان اچبو چاچا، هي دروازو خيرن سان بند هوندو. ها، مان ڏاڏا کي سمجهائي ڇڏيندم. هلو ڏاڏا. چڱو ابا. ها، وڃو ڏاڏا. ڪمپني جو مال آهي، گرنن ٽنٽ ڪمپني جو مال آهي. ڏينهن جو آفيس، رات جو مسافر خانو، ڊبل پروگرام لڳو پيو آهي، ڊبل. آفيس کوليان هو، آفيس کوليان هو. ها، ڳالهه ٻڌ، ها، آء هلائين ٿو، تون هن ڪر جو رات جو دروازو کلو رکجانء. پر پهرين هن هفتي جا پئسا ته ڏي، رات ڀلا ماٺ ميٺ ۾ اچي ڪيڏي مهل سمهي رهيو هئين؟ شبلو the great, تنهنجا ڪري ڏوڪڙ رهيا آهن؟ نه. هن ڪر. ها. توکي آئون ڏيان ٿو هي 10 رپيا وٺ. ٺيڪ آ. ٺيڪ آ. هي 10 پئسا تون به ٽرپ رک. هاڻي ڦٽ هتان سپرنٽينڊنٽ نه اچي وڃي. ڦٽ. جهٽ ڪر. آفيس کوليان. هڪ هئي سداني الا الا هڪ هئي سداني او مارن تنهن وساري الا جيڪر هئي سداني. ذڪر هئي سداني الا الا ذڪر هئي سداني او مارن تنهن وساري الا الا ذڪر هئي سداني ذڪر هئي سداني الله الله oh my God this is very late coming office time start مسافر خانو فنشڊ اوور ٽائيم فنشڊ هو هو this is double programme Seth Hamid جي سر بخت جو خير ڏينهن جو آفيس رات جو مسافر خانو ڊبل پروگرام لڳو پيو آهي ڊبل ڪمپني جو مال آ ڪمپني جو don't worry mister Shablu don't worry فڪر جي ڪا ڳالهه ڪانهي ڪا چئو ڀلا ٻيو ڇا کپي موٽر کپي گاڏي کپي ٽي وي کپي ٽم ٽم کپي چئو ڀلا ٻيو ڇا کپي چئو ڀلا ٻيو ڇا کپي چئو ڀلا ٻيو. اڙي ڇا ٿيو بابا؟ This is rat murdering in office manager sir wanted one sweeper only. پوء مان ڇا ڪيان؟ وانٽيڊ سوئيپر سوئيپر. چڱو وٺي اچ وڃي. Okay thank you sir go. Gulzar. جي سائين. جتي منهنجون سيون کٽل هجن اهي ته سيون وٺي اچ يار. سيون ته الاهي کٽل آهن سائين. ته پوء وارو ڪر. يوسف. جي سائين. هيڏي آ يار. جي. تون هي ٻه ٽي ليٽر ٽائيپ ڪري وٺ. جهٽ ڪر. ٺيڪ آ سائين. Come on mister Jamadar come on. Case is very serious 2 numbers rat murder. No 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 yes yes. بابا گوڙ ڇو ڪيو اٿو؟ سر روم ڪليننگ. چڱو هلو اندر. 5 روپيا ڪڍ ڪڍي ڪڍي ڪڍي. او what is this here? Oh cover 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 cover. اچي وٺ. سائين توهان ليڊي سيڪريٽري مقرر ڪئي آ؟ جي. اها محترمه آهي ڪير؟ روحي نالو اٿس. پر اڃا آئي ته ڪانهي. ٻن ٽن ڏينهن ۾ اچي ويندي. ها. اوهان کيس مقرر ڪيو آهي ته بهرحال. توهان هن جي لاء ڪنهن مناسب جڳهه تي ڪرسي ٽيبل رکرايو ۽ ان تي ٽيليفون به رکرائجو. جي سائين. هاڻ توهان وڃي سگهو ٿا. مان ڪجهه فائل ڏسي وٺان. جي سائين. اسٽاف ته ٺيڪ ٿي ويو آهي نه؟ ها سائين. توهان به ٺيڪ ٿي ويا آهيو. جي. هلو. Thank you سائين. الائي ڪٿان اچي اهو اوچتو بلا نازل ٿي آ. يار ٻڌئي ڪونه ولايت مان آئي آ ولايت مان. ڏسو ته سهي يار هتي به پاڻ کي ولايت ۾ پيو سمجهي. يار رشيد پاڻهي ٺيڪ ٿي ويندو. يار يوسف ٿورن ڏينهن ۾ اها ولايت جي هوا مغز مان نڪري ويندس. پوء مجال آهي منجهند کان اڳ ۾ آفيس اچي. پنهنجا افعال به ته بڇڙا آهن نه يار. هل ڙي چمچا هل، هينئر ئي تو ڪانٽا مٽائڻ شروع ڪري ڏنئي. اهڙا افعال پنهنجا بڇڙا آهن گلزار. چال سڌار ميان چال سڌار، پاڻ ته هاڻي ساڍي ستين اچي آفيس جي در تي ٺڪ ڪنداسين. يار گلزار مان جي راء توسان شامل آهي. بس ٺيڪ آهي. شبلو! جي سائين. هيڏانهن اچ. This is your poor peon sir, do order please. پاڻي پيار. Only water sir. This is bring with immediate effect sir. بابا ٻڌو ڌيان ڏيو مئنيجر صاحب ليڊي سيڪريٽري مقرر ڪئي آهي. ليڊن ڊيڊي سيڪريٽري. وري چئجو سائين. سائين ٽيل this جملا اگين. تاج محمد صاحب هڪ ليڊي سيڪريٽري مقرر ڪئي آهي. نالو اٿس روحي. روحي this is female spirit sir. بڪواس بند. اونلي بڪواس سر. پر اها روحي ايندي ڪڏهن؟ جلدي اچي ويندي. اوهين هيئن ڪريو روحيء لاء ٽيبل سيٽ ڪري وٺو.